ویلکم آخنا جناب تساں کی ایوننگ نی اپڈیٹ وچ، اور اس ولاگ نے اندر اپڈیٹ بھی شامل کرساں، اور نال جناب تساں نے میسجز ن جڑے یا تساں نے جڑے سوالات ہن نا، او وی چند اک شامل کرساں۔ اور انشاءاللہ بہت زبردست ولاگ ہوسی، اور کمپلیٹ ولاگ واچ کرنا میں، اور ٹاپ پر دساں کہ کیا کیا کم اس لے ہوئی رہے ہن اور مزید کیا کیا کم ہونے لگا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اس ویلے ایوننگ نی اپڈیٹ جیڑی تساں نال شیئر کرساں۔ سورج تکن لگے ہوسو کہ غروب ہوئی گیا ہے، اور اس ویلے بھی ٹاپ اپر کم کنٹینیو ہے۔ جس طرح کہ تساں پتہ ہے سولر پلیٹاں بھی لگی رہیاں اور لائٹاں بھی، اور اس تو علاوہ بھی جناب باقی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، اچھو کمپلیٹ اپڈیٹ دینے آں۔ اور واپسی پر پھر تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر، اور جیڑی افتتاحی تختی نا تکساں تساں کی کہ اج دیہاڑی مزید کیا کم ہویا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سورج غروب ہوئی گیا ہے اور ادھروں بڑا خوبصورت جا ویو، اور ادھر منگلا ڈیم نے نظارے بھی۔ اور اتھوں اگر تساں کی زوم کری کے دساں نا جناب، اسلام گڑھ سائیڈ پر تے اے تکو ایکسکیویٹر بھی اتھوں نظر آئی رہی ہے، ایکسکیویٹر مشین بھی ہے، او بھی تکنے آں کہ ٹاپ اپر کیا کم کری رہی ہے، اور کرین بھی بالکل جناب تساں کی سامنے نظر آئی رہی ہے کہ اس ویلے بھی پول لانے نا کم جیڑا نا او کنٹینیو ہے۔ تے اچھو ہن دسنے آں تساں کی ڈرون شاٹ اور باقی ڈیٹیل جیڑی ہے نا نال تساں نے ڈسکس کرنے آں۔ فائنلی تساں ویو تکن لگے ہوئے جناب رٹھوعہ ہریام برج نا، اور اس ویلے میں منگلا ڈیم نے بالکل کارنر پر ہاں، میرپور سائیڈ پر، اور ادھروں ڈرون جائی رہیا ہے ہن اسلام گڑھ سائیڈ پر، اور بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو منگلا ڈیم نا، اور پانی جیڑا ہے نا اس نی رفتار وچ کافی تیزی آئی گئی ہے، اور کچھ دناں تک جیڑا نا یہ گہری جگہ جیڑی فل ہوئی جاسی اور پانی پھیلنا شروع ہوئی جاسی۔ سامنے تساں تکن لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ بوٹ سروس، اور ہن اسلام گڑھ نی حدود وچ داخل ہوئی رہیا ہوا ماڑا ڈرون۔ میں تاں میرپور سائیڈ ہاں، لیکن ڈرون ماڑا جیڑا نا، او اسلام گڑھ سائیڈ نی حدود وچ گیا ہوا ہے۔ اور تساں کی دینے آں انفارمیشن کہ اس سائیڈ پر ایکسکیویٹر کیا کم کری رہیا ہوا ہے، اور اس تو بعد جناب کتنے سولر پینل جیڑے ن او لگی گئے ن۔ اور نال جیڑا نا، اک دو سوال ن جیڑے او بھی شامل کرساں۔ شاہ جی آخنے جناب کہ ٹیکنیکلی ہر سولر پینل کا رخ ساؤتھ کی طرف ہونا چاہیے۔ جی بالکل ٹھیک ہو گیا جناب، انشاءاللہ تساں نا میسج جیڑا نا کہ فارورڈ بھی جاسی، اور ویسے بھی جیڑا نا، کافی زیادہ بندے جیڑے نا میری ویڈیو تکنے ن اور انہاں کی پتہ لگی جاسی جناب، بالکل ٹھیک ہوئی گیا۔ تے اس تو بعد جناب، اگے ایک اور سوال سی، ہاں، افتتاح کب ہے؟ یہ جیڑا لاسٹ ولاگ سی نا ماڑا، اس نے وچ بھی میں ذکر کیتا سی کہ افتتاح نی اجے ایگزیکٹ ڈیٹ جیڑا ہے نا، ہونی ہے، لیکن ود ان 2 ڈیز یا 3 ڈیز نے اندر اندر انشاءاللہ افتتاح ہوئی جاسی، اور فیر جیڑا نا نیکسٹ فیز جیڑا نا او سٹارٹ ہوئی جاسی۔ بالکل جناب، روڈز نا کم اور ٹاپ اپر کیا بنسی جناب، تساں کی پتہ ہی ہے نا، اے جیڑے ایکسپینشن جوائنٹ ہے نا، انہاں نی کٹائی اور اس تو بعد جناب انہاں نی فٹنگ وی شروع ہوسی، کیونکہ اے بہت بڑا کم ہے رٹھوا ہریام برج نی ٹاپ نا۔ فائنلی تساں تکن لگے ہوئے ہو، بالکل پہنچی آئے ہاں کرین کول، اور کرین جیڑا نا او تاں اپنا کم کری رہی ہے، اور تکن لگے ہو پچھے کتنے زیادہ جیڑے پول نا انہاں نے اوپر سولر لائی چھوڑے نے۔ اور ہن اساں جائی رہے ہاں اگے کرین کول، اور جناب کرین جیڑی ہے نا او رکھن لگی آ، تکو جناب فٹ پاتھ سلیباں جیڑیاں نا او رکھن لگے ہوئے نے، کیونکہ جیڑیاں جگہ سن نا جتھے پول لگے سن نا، تو اس نے نال تساں پتہ نا اسپیشل سائز نہیں سن، تکو فٹ پاتھ سلیب جیڑی ہے نا چائی کے لے کے جائی رہے نے۔ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا انہاں کی سیٹ کری رہے نے، مثلاً جیڑیاں ایکسٹرا انہاں اتھے رکھیاں سن، لیکن ہن جس جس جگہ پر ضرورت ہے نا اس جگہ پر انہاں کی فائنل کرن لگے نے۔ اسلام گڑھ سائیڈ پر، میرپور سائیڈ پر تے سارا سیٹ اپ جیڑا مکمل ہویا ہوا ہے، لیکن اسلام گڑھ سائیڈ پر جیڑی ہے نا کچھ سیٹنگ جیڑی ہے فٹ پاتھ سلیباں نی او رہنی ہے۔ اور میرپور والی سائیڈ اپروں تساں کی پتہ نا کہ اپروں ٹاپ اپروں جیڑا نا انہاں نے اوپر بالکل سیمنٹ شیمنٹ پائی کے نا جیڑے انہاں نے گیپس ہیں نا او فل کرن لگے ہوئے نے۔ لیکن اسلام گڑھ سائیڈ پر جیڑا نا جنہاں جگہ پر رہنی سن نا پولاں نے نال سیٹنگ، اتھا جناب اے ہن سیٹ کرن لگے نے۔ بالکل جناب ایکسکیویٹر جیڑا نا اے کم کری رہیا سی، کیونکہ دوروں جیڑا نا ایکسکیویٹر نظر آئی رہیا سی اس جگہ پر۔ اور اس تو تھوڑا جہا اگے جناب انٹری پوائنٹ ہے۔ ہن پہنچی آئے آں اسلام گڑھ سائیڈ نے انٹری پوائنٹ پر۔ اس جگہ پروں روڈ بھی بننا سٹارٹ ہوئی ہے اور سولر پینل بھی جناب اسے جگہ پروں لگنا سٹارٹ ہوئے سن۔ اچھا، ہن ایک سوال ہور میں اتھا تکنا سا پیا کہ دعا کی جلدی کیوں ہے؟ ایک ہی بار کام مکمل کر کے اوپننگ کر دیں۔ جی عمر صاحب، بالکل جناب، اے انتظامیہ امور ہن اور انہاں آکھیا جی کہ پہلے اساں افتتاح کرساں تے فیر کم مکمل کرو، تے ہن ظاہری گل آ اساں کی تے کم چاہینا وے۔ اے وی شکر الحمدللہ کہ 18، 22 سالاں بعد کم مکمل ہون لگا، تے اگر افتتاح کری کے وی کم کری چھوڑن، کیاں کہ کم تے تساں کی پتہ ہے کہ کنٹینیو ہے، اور ویسے وی اس کمپنی 2027 مارچ تک نا ٹائم لیا ہویا ہے، اور اسے دوران وچ اگر پل مکمل ہوئی جانا تاں اساں کی ہور کیا چاہینا، ویسے کوئی اتنا مشکل نہیں ہے ویسے معاملہ، کیا آخنے ہو؟ تے باقی اے ہن ظاہری گل ہے انہاں کچھ سوچی کے اے سارا کچھ کیتا ہوسی۔ اچھا جناب، اس تو بعد ایک میسج ہور وی آیا سی تے میں پڑھنا سا پیا۔ ہاں، سیفٹی دیوار پر پینٹ بھی ہوگا جو رات کو ڈرائیور حضرات کے لیے مددگار ہوگا۔ شاید پینٹ نا اجے فی الحال تک اس طرح نا کوئی چانس نہیں ہے۔ اگر ہوئی سکنا کہ تساں نی سجیشن تکی کے تے کوئی اس طرح نا پلان بنی جائے، لیکن فی الحال نہیں ہے۔ ہاں، جیڑے کیٹ آئیز ہن او ویسے جیڑی سائیڈ پر جیڑی ہے نا، جیڑی دیوار بنتی ہے جسی پردی میں آخنا ہونا، اس نے اوپر لگی جان تاں او وی بہتر ہے کہ ویسے کیا آخنے ہو تساں۔ تے اس تو بعد جناب ویو ہن تساں تکن لگے ہوئے جناب ٹاپ اپروں، اور ساریاں سولر پلیٹاں جیڑیاں نا تساں کی نظر آئی رہیاں ہن، اور سامنے منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی تساں کی نظر آئی رہیا ہے۔ اگلا میسج جناب انکل محبوب فرام بریڈفورڈ، باقاعدگی نال ماشاءاللہ انہاں نے میسج اچھنے نے اور اکثر سوال بھی پچھنے رہنے نے، اور اج نا میسج انہاں کیتا ہوا ہے کہ کام مکمل ہوتے دیکھ کر خوشی ہوئی۔ سولر پینلز اور LED لائٹس کو کس طرح نصب کیا جا رہا ہے، یہ دیکھنے کے لیے اپنا ڈرون استعمال کرنے کا شکریہ۔ ایک بار پھر میں آپ کا شکریہ ادا کرنا چاہوں گا کہ آپ اس ولاگ کو لے کر آئے اور اس کاوش کو بہت سراہا جا رہا ہے۔ بہت شکریہ محبوب صاحب، تساں نا پیار ہے ماشاءاللہ، تساں تقریباً ہر ولاگ اپر تساں نا ماشاءاللہ میسج ہونا میں۔ بہت شکریہ، دعاواں چ یاد رکھیو، تھینک یو۔ اس تو علاوہ جناب توقیر احمد جنجوعہ صاحب، انہاں نے بغیر تاں جناب ماڑا ولاگ ہی مکمل نہیں ہونا۔ ماشاءاللہ کوئی ایسا ولاگ نہیں ہے جنہاں نا رپلائی جناب نہ کرنے۔ ہر ماشاءاللہ ولاگ اپر انہاں نا میسج ہونا۔ اسے طرح مظہر اقبال صاحب جناب، انہاں نے میسج ہونے۔ اس تو علاوہ جناب ماڑے بڑے پیارے انکل قریشی صاحب، انہاں نے میسج وی جناب تقریباً ہر ولاگ اپر ہونے نے۔ اور ارشد رانا صاحب نا ناں نہ لواں تے جناب رانا صاحب ناراض ہوئی جاسن۔ اس تو بعد جناب برطانیہ ٹی وی اور جمیل حسین صاحب، جناب بہت بہت شکریہ۔ اے جناب چند ایک میسج سن تے میں سوچیا کہ جناب انہاں کی وی شامل کراں، اور کیونکہ بڑی محبت نال میسج کرنے ہن۔ تقریباً ماڑے ہر ولاگ اپر جیڑا نا ریگولر جیڑے ویورز ہن انہاں نے تے تقریباً میسج اچھنے ہن، اور نارملی جیڑے نویں ویورز ہن انہاں نے میسج وی ہونے ہن۔ اور اگر کوئی اس طرح نی سجیشن یا کوئی وی اس طرح نی گل ہونی ہے نا تے جیڑا نا ماڑی کوشش ہے کہ انشاءاللہ انہاں کی وی شامل کرے کرساں انشاءاللہ ڈرون ویو اپر۔ کیا خیال ہے؟ تے باقی جناب ادھروں تساں ہن ویو تکن لگے وے ہو اس ویلے وی کہ ٹاپ اپر جیڑا نا کس طرح فٹنگ ہون لگی ہوئی ہے۔ بڑے قریب تو تساں اے سارا پروسیس تکیا ہوا ہے۔ اور اس ویلے شام نی اپڈیٹ جیڑی ہے نا تساں نال میں شیئر کری رہیا کہ فی الحال ٹاپ اپر جیڑا نا یہ دو کم جیڑے نا او بہت تیزی نال ہوئی رہے سن۔ پہلے تاں ایک اسفالٹ نا کم سی، اسفالٹ جیڑی ہے نا مکمل ہوئی چکی ہے، اور اس تو بعد لائننگ وی تقریباً فائنل ہوئی گئی ہے، اور کیٹ آئیز ہن جیڑیاں او لگن لگی ہیں۔ اور باقی جناب مین کم جیڑا نا اس ویلے جیڑا بڑا کم آکھی سکنے ہو، او ایہہ ہے جیڑا تساں تکن لگے ہوئے ہو اس لے، یعنی کہ سولر پلیٹاں اور لائٹاں، اور اس تو بعد انہاں نیاں بیٹریاں جیڑیاں نا او فٹ کیتیاں جاسن، اور پراپر جیڑا نا انہاں نی ورکنگ جیڑی ہے، انہاں نی وائرنگ وغیرہ سارا کچھ ہر چیز فائنل ہوسی، اور فیر انہاں کی آن کرسن۔ فی الحال جیڑا نا انہاں نا سٹرکچر جیڑا نا لان لگے ہن، یعنی کہ دو چیزاں جسٹ فٹنگ کرن لگے ہن، اور فیر اس تو بعد انہاں نی جیڑی مضبوطی ہے نا، او وی جناب اس نے وچ شامل ہے، کیونکہ تساں کی پتہ کہ ہائٹ جیڑی ہے نا، او بہت زیادہ ہے۔ تے اس وجہ تو جناب ایک اگے بلکہ سوال ماڑیاں نظراں کو گزریا وی ہے کہ انہاں اے سوال کیتا سی کہ ہوا جیڑی ہے نا، او انہاں کی ڈائی کھڑسی، ٹھیک ہے۔ تے جناب اس نی انشاءاللہ مکمل مضبوطی ہوسی، اور جیڑا نا انہاں کی ٹاپ اپر جیڑا نا پراپر اس کی ویلڈ وی کیتا جاسی۔ باقی اے گل تساں نی بالکل ٹھیک ہے، کیاں کہ ہائٹ وی بہت زیادہ ہے، اور کوئی ٹائم ایسا نہیں ہونا کہ جس لے اتھے ہوا نہ ہوئے، ہوا بہت زیادہ ہونی ہے اس جگہ پر، نو ڈاؤٹ مننے آلی گل ہے۔ تے باقی اللہ بہتر کرسی، ظاہری گل ہے۔ اور اے سولر پلیٹاں جیڑیاں نا، انہاں نی پراپر انہاں نی گارنٹی وی ہے، اور انہاں نی لائٹ وی، اور بیسٹ جیڑی اس لے سیلنگ ہے نا، او انہاں سولر پلیٹاں نی اور انہاں لائٹاں نی ہے۔ باقی اے وی کچھ سوال آئے سن تے میں انہاں کولوں پچھیا سی تے انہاں نے دسیا سی کہ جناب اے بیسٹ سولر پلیٹاں۔ تے باقی ہے کہ انشاءاللہ بہتر ہوسی۔ باقی مزید جیڑا وی کوئی سوال ہویا انشاءاللہ ضرور شامل کرے کرساں، جیڑا ڈرون فوٹیج ہوسی نا اس نے اپر۔ تے باقی اس ویلے تساں ایوننگ نی اپڈیٹ تکن لگے ہوئے ہو اور کم کنٹینیو ہے۔ اور میرپور سائیڈ اپر جس طرح کہ تساں پتہ نا کہ اس سائیڈ اپر جیڑا افتتاحی تختی ہے نا، اس نا کم وی جناب بڑی تیزی نال جاری ہے۔ اور جس طرح کہ صبح تساں کی میں دتی سی اپڈیٹ، بلکہ ماڑا جیڑا نارمل ولاگ ہے اس نے تساں تکی سی کہ کس طرح جناب اس نا جیڑا نا او سارا معاملہ جیڑا سیٹ کری رہے سی۔ اور اس بہت جلد جیڑا نا اس نے اپر جیڑی تختی ہے نا اس کی وی فٹ کر چھوڑسن۔ ہوئی سکنا کہ کل ہی اس نے اپر تختی جیڑی ہے نا او فٹ ہوئی جاوے، بالکل جناب سنڈے آلے دن۔ تے باقی ہے کہ ایک خوبصورت جی اپڈیٹ سی، اور ہماری کوشش ہوئی ہے کہ جناب کوئی بھی ٹائم ہوئے تساں کی اپڈیٹ لازمی شیئر کراں۔ اور ہن جائی رہے ہیں اتھوں ڈرون لے کے واپس اپنی حدود وچ، بالکل جناب میرپور سائیڈ اپر۔ اس جگہ پر دیکھو بالکل اس طرح فل ہویا لگنا میں، پتہ چلنا کہ بس ہن پانی جیڑا نا سائیڈاں پر پھیلی جاسی، اور پانی جس لے پھیلی گیا نا تو پھر ہوئی سکنا کہ بوٹ سروس وی بند ہوئی جاسی، کیونکہ پھر او انجن نہیں چلنا نا، جس لے پتلے پانی چ آئی جانی ہے بوٹ۔ تے باقی جناب اس لے تکو ہاں جیڑا شاہکار FWO نی ٹیم جیڑا تیار کیتا ہوا ہے ماشاءاللہ۔ پانی جیڑا نا او اس دفعہ اتنا وقفہ نہیں دتا، نہیں تے جیڑے بیس آلے جیڑے بڑے لوہے نے پلر ہن نا، او وی لئی جانے نا، تے پھر کیا ہی کمال سی، لیکن انشاءاللہ لاسن ہی سی۔ آ جناب آئی گئے ہن اساں میرپور سائیڈ پر۔ بالکل اسے کارنر پر ہی جناب سامنے میں کھلی کے ڈرون فلائی کیتا ہوا اج۔ اے سی جناب سپیشل ولاگ، تساں کی کیا جا لگا، تساں نے سوالات وی شامل کیتے اور اپڈیٹ وی دتی ہے۔ تو ہن میکی اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔